سلامت عنا بالنفتواتنا كبراتن بيتساب تقراي برودكاست سيرفيس نعلة ربع أسرت شد شمقاوي تقلت شون أسرت شمونتنا متمرت تصادروا حدشتي واناوي معبالات هاتحيزنا لكم قريبنا لنا حبراوز عنحتكم سناكخهم معدامنا بزرزراتهم تسقاقرنا ستالين قبر سلاسي أقرنا عزتبها للو تاريخ صريحهم عبيتي مراحتي تقراي مراحتي سراوي تقراي مراحتي إرتران يراخوا اللوم أو سودان تراخوهم توايل بقدامي لوم دما حالباين فسامان جسن زمرحوة تراخيبهم إلهم في موضوع أفريقيا إنتليجنس أو سيولو زي تصاب زي بابي كم زوات حبرت علينا هنقولكم إيه بخميت تصاب زي من كم زهوا تصاب زرزرو تايم خانو كنزر تملكت هنقولكم إيه استوعوا وزقباكم طعم عبي مسترالو بخالي حاوريتها بزعبالا لو نتقراي ملكيتو زحزق قوام ياريتاك حتى تحاتيتو زقر مدلاش يبولام أبون برحوحات دكتور دبرزين قرم كايل قاشا من رخد سابا خوينو كغرب وسينو لهم نفلم اوان فيت من رخابهم بمعخانات زين عالم زنقر اللهم زلو از استسراوي تقراينا يرتران استسمع معولون زي تسمع معولون نتبتاتون شالي خوتلو كنكفلكم ينام بخالي زينا نايهلا وحتو ممهران كملس كل سبع بقولنم تتوكل تحتي جام اي تارقاي قبر كريستوس نتابو زحت تقار قطع زفترة طاقما قالاتو يغري تحتيتوم بتزامد حبريتا بتقراي حدا ولك أسب زفتزمو أبو هايمان استدرخ متلال مناسي تقراي نابناي عسلة فردي بزي متوام تمسكينام سودان إثيوبيا بالعلو كرموك مدقعتن زوجو حامز تتحقز اللاكتو الكسالة نزعتو من كالو تقدست معبالتاتنا اللونة مسانا تنهم بقدمنت ناي هلا وحتو ممهران كملس كل سبا وقونا متتو كل تحاتيتوم ناي هلا وحتو زي العالم ممهران مستمهرام سلفا كايرام اللو أبت سلفي هزب تقراي في التسامة بزولة بدلات كاو إثيوبيا بحيل تدفيو كوت يقبر الليلم أي تامان إلا صفا مكتل قزام حدار تقراي كل كلا بجتن كل كلا مهيا ممهران أكال نهزب تقراي كاب كارتا كاب تاريخ ناي متفا بروجكتي كل دما دكتور كيروس قعش حلاف بيرو تمرت تقراي تزاري بولام ازيت بمدارس تسمع زرباك خاون كالو زحزن هلا ونايتوم برهان حبرت سبزقون ممهران ملكيتو حدا ممهر زكافلو لبستن كف حوريتا قن هلو كونتات بتخكل زقالت يوم حدا تذكرو ككافلكم زول ممهر كوينو زقلقل زنبرا زمن قبر متان أبتو إوان عطوان كبان جيزين ناتمنا نمهر نيرنام اتزمهرو لزنورك بيت مرسي كاو كلو ممال زلو عويات تمرسي بزحشة ببورحو كرشي خفلنا نيروم والحزي كابو وزي زنافوه قزايز مثلا بيت مرتيوم بموال بزعوات زقاتم كم سعب أزن تشلام اتجيزي عبازي كفو بركي مسبت حم ممهران ناتمي كام مسرح كبيرنا أمانقو تبيت مرتي معلتاون حد ممهر سلستبانا كبرنا جميرون شعو حدار زين برنا وي بتلمدو لا تيزن برنا تباني أبو بشاي غيرنا نولعهم أو جزاقو العزلو ممهران قنا يولعوان تباني ندقوم أو جبوم حيزم لهم يخادون يرام بزيد موزنا سرحة ما حتسقم تتصاور كاقتخا حموش تخادين نبيت مرتكتاتون كلها سرحات صلون صباي كايرقام مستم تمهران مقنا استجمر توم تمهرون تقام كاتميت مخانو يردو الكايام النبلة هذا زحزن كستاتي زخاخر هذا معلتي حانت مسارحتنا ممهر ساعة حاميمة دخم كميلوه نامهرة ترفيدة مسح ساعات مساخله جنبارانا بتربيزة تدقفا دقي ساعرفان كل حانت لبام تمهريته مسح كتبلعنا مسح مبلعبوتا كتوصنا زا ممهراريات تام بدحريو نابتا ممهر قربيلا ممهري لا تام ابيت لو معنتي مسح مساي بلعي غلتينا يخلنا يكم زولتا بمزخار ازي لو هات تمهرون صغاي ممهران لومون دحرت تسمع بريتوريا قصل بمهلا نهلا وحتى ممهران كملس كل سب اوغونام تتوكبل تحتيتلهم بخالي زينا يتعرقا قبر كريستوس نتابت بوزحات تقار وطع زفترة طعاما قالت يغري تحاتيتوم أرقاي هب حدا مدرخ نتتختلتي بروستانتن زخونا قدامي سر أبي حمد نمنقاف استطعملو هايمانو تسعيبو كابوزحات تقارو هايمانو تكيفلي وغسيتا سعيبو اليوم بدحر زي ملاش ذهبتو القساب أبدا دبيت ميديا استفنوا أسلاما يزويل قال أنا استطعم كله ترقو من كالوت أحواتنا زرعايو لمن قد تخكل يكونن كبل زقالت أخوينو زخونا منت مسحمان طبوان نقار زتا حزين ورون يخون بارت حسابو قدفة اللويلوم مخر حساب نزهاوني أحوات نحاتن كلهم مسلمين أرثوذكس كريستنا أمنت تختلتي بحفل شاس تخلو بزملكم مسارت ناتكم مخرة أبيله يقري تحتي تلو بمات لي قري تحتي تلو وسيقول ما حدا نقادو تات قالون زحتات كمد قامن موقاسن مرام سلازولت بتارم زلا قباب كتري ويد الليلوم بتزامد حوريتا بتقراي حدا ولك أسب زفتزمو أبو هايمانوس زدرخ متلال مناسي تقراي نابناي عسل فرد بزي متاوم تمسكينهم أبو تقراي حدا ولك أسب هاوش تغلت عبيت هايمانتات متلال كفتم زرعي فيديو مزرقو حسيو أمون قوتم تسحب تاكالات زلو رقات استملولو وط حسابن حاليوت نتي مرحت هايمانوت أبتخالو هايمانوت مرأيا مخانو زقالتو كاوش تقراين كاوزان حساوم زكافلو قنات كم زمزام سلو مدنا قرت سبات كأسر يزقبام انتتم مناسي زقورو وتقوارقن زناديو إيلوم اللوم ትግራዋይ ወጣቶች ከልብና መሰግናለን እጅግ በጣም የሚያኮራ የሚያስደስት ስራ ስለሰራችሁ ቆሞስ ነኝ ብሎ ሲታይ የነበረው ግለሰብ አሁን ደግሞ ለኢዱ ሼኪ ነኝ ብሎ
መስጊድ ገብቶ ሲሰግድ ተይዟል። ተመልከቱት። የትግራይ ወጣቶች እግዚአብሔር ይባርካቸው። زريس تصبيه كايا ورا عبد الله تصبيه كايا ما ازك تصبيه كايا او لخونه ساعه تملست تقول تخليها لمن تايم تملس لك حاجه هذه ناغور لنا مالتي بزين ود هذه تايم مسلكم ما ازي حاله صبوي تفكلي هذه كل الول خيه سن حدقم انا بدليتي لا وصل منهم لا تقوم لا قدس بيت كريستيان مستير لبيت كريستيان ناغرا نغر يله انا هيمانوت يزا مانم هيمانوت تحيزو فرتي علينا مسكله لك يوحنا زوزن يتاكيوني وطات لمالتي بهما يتنادي ديتيلخا دغاور سنوات يلغلغلالخا بزح سب شويت خايخا በጣም ነው ማከብራችሁ። ምን አይነት ትዕትና ምን አይነት መልካምነትና ቀናነት የተሞላበትን ነገር ነው ያሳያችሁት። ወንጌል ይሄ ነው። ወንጀል የሚሰሩትን ጭምር ለፍርድ ማቅረብ ግን ያስፈልጋል። ይሄ ሃይማኖትን ከሃይማኖት ለማጋጨት እንደነዚህ አይነት ሰዎች ጥቂት ፋይናንስ ቢያገኙ ወደኋላ አይሉም። እዛ የገባው ሳውዲ አረቢያ ለመሄድ ነው ይቅርታ ሲል ነበር። በኻሊ ዜና ሱዳን ኢትዮጵያ ብልዕሊ ኩርሙክ መጥቃዕትን ዘውፅሓ መስት ትሕግዘላ ክትብል ከሲሳ ኢትዮጵያ ስትራቴጂካዊት ከተማ ኩርሙክ ንምሓዝ በመሬት ኣቢላ ብሓይልታት ቁልጡፍ ደገፍን ምንቅስቓስ ሓርነት ሱዳን ሰሜን ኣቢላ መጥቃዕቲ ጥጡሕ ባይታ ትፈጥሮ ለመላ ክብል ሓደ በዓል ስልጣን መንግስቲ ሱዳን ከሲሶም እቲ በዓል ስልጣን ሱዳን ትሪቡን ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣብ ከተማ ዞባ ቡል ናይል ዝተፈፀመ መጥቃዕቲ በኢትዮጵያ ስፖንሰር ከም ዝተገበረ ገሊፆም መጥቃዕቲ ንምክያድ ካብ ኢትዮጵያ ኣብ ዝርከብ ካብ ኣሶሳ ናብ ወገን ዶብኮር ኣልዳሃብ ዝተንቀሳቀሳ ናይ ውግእ መኻይን በቲ ከባቢ ኣቢለን ከም ዝሓለፋ እቲ ምንጭ ሓቢሮም ኪዳን ሬሴፍን ሓርነት ሱዳን ሰሜንን ነቲ ከባቢ ንምቆፃር ኣብ ዝፍትንሉ ዘለዋን ኣብ ከባቢ ኩርሙክ ኣብ ዝተፈላለየ ግንባራት ብርቱዕ ውግኣት ይካየድ ከም ዘሎ ይንገር። ምንቅስቓስ ሓርነት ሱዳን ኣብ ዘውፅኦ መግለፂት ኪዳን ሓይልታቱ ኣብ ከባቢ ጁሩት ከባቢ ኩርሙክ ንሰራዊት ሱዳን ተጨፍሊኦ ክብል ሓቢሮም ትጉጅለ ብበዝሒ ኣፅዋርን ተተኮስትን ከም ዝሓዘ ድማ ይገልጽ። እቲ ናይ ተቃወምቲ መንግስቲ መግለፂ ወሲኹት ሰንበት ኣብ ጁሩት ዝተኻየደ ውግእ ሞት ከም ዘሰዓበን ሓያሎ መኳንናት ሰራዊት ሱዳን ከም ዝተማርኹን ሓቢሮም ካልኦት ወታደራት ድማ ናብ ከተማ ኤድ ዳማዜን ገጾም ከም ዝሃደሙ ይንገር ኣሎ። ኣብ ዝሓለፈ ሒደት ሰዓታት ኣብ ጥቓ ዶባት ኢትዮጵያን ደቡብ ሱዳንን ዝርከባ ሓያሎ ከተማታት ብርቱዕ ውግእ ይካየድ ከም ዘሎ ይግለጽ ኣሎ። ሰራዊት ሱዳንን ኪዳን ሓይልታት ህፁፅ ደገፍ ካብ ዝሓለፈ ሰሙነት ሒዞም ካብ ኩርሙክ እንደው 20 ኪሎ ሜትር ርሕቀት ትርከብ ጁሩት ንምቆፃር ሓቢሮም ይዋግኡ ኣለዉ። ኩርሙክ ንዓሰርታት ዓመታት ማእኸል ግጭት ኮይኑ ጸኒሑ እዩ። ቅድሚ ኣብ 2005 ኣብ መንጎ ካርቱምን ብጆን ጋራንግ ዝምራሕ ምንቅስቓስ ሓርነት ሰሜንን ዝተገበረ ስምዕ ሰላም እታ ኣብ ዶብ ተደኮነት ከተማ ናይ 22 ዓመታት ቀንዲ ጠንቂ ግጭት እያ ነይራ። ስነ ጥበባዊ ብርሃን ኃይል ዝተረኸበሉ መሬት ኣብ ሱዳን ከተማ ሓልፋ ጀዲዳ ተሳሊጦም ማሕበር ተጋሩ ሱዳን ጨንፈር ሓልፋ ጀዲዳ ኣብ ዘዳለዎ መሬት ብኣማይ ዝቑፀሩ ተጋሩ ዝተረኸብሉ እዩ። ኣብቲ መሬት ዕድመ ዝተገበረሎም ሱዳናውያንን ኤርትራውያንን እውን ተረኺቦም ስጡም ሓድነት ተጋሩ ዝተራየሉ መድረኽ ህዝባዊ ዕማማት ንምውጋን ድልውነቶም ዘረጋገፅሉ እዮም። ስነ ጥበባዊ ብርሃን ኃይል ዘመሓለፎ መልእኽቲ ሓድነት ተጋሩ ዝያዳ ክሰጥም ዘዊዑ ኣሎ። ማሕበር ተጋሩ ሱዳን ብወገኑ ላዕላዊ ግዛት ትግራይ ክሳብ ዝምለስ ብጽናት ከም ዝቃለሰ ፍሪጦም ዕድመ ዝተገበረሎም ሰብ ስልጣን ዓበይቲ ዓድን ሱዳናውያን ምሕዝነት ትግራይ ሱዳን ኤርትራን ዝያዳ ከም ዝጠናኸረ ፍሊጦም ሱዳን ህዝቢ ትግራይ ካልአይቲ እንተይኮነተስ ቀዳመይቲ ገዛኹም እያ በማል ሓሳቦም ገሊፆም። ብኻልእ ወገን ፈለማዋን ፊት ንፊት ምርኻቦም ብማዕኸናት ዜና ዓለም ዝንገረሎም ዘሎ ኣዘዝ ሰራዊት ትግራይን ኤርትራን ዝተስማዕምዑሉን ዘይተስማዕምዑሉን ነጥብታት እውን ሸሊኹ ወፂኦም ኣብ ፈረንሳይ ዝመደበሩ ማዕኸን ዜና ኣፍሪካ ኢንተለጀንስ ስትራቴጂካዊ ኣመራርሓ ትግራይ ክህሉ ዝኽእል ኩናት ንምምካት ይዳልሉ ኣብ ትሕቲ ዝብል ኣርእስቲ ብዘርግሖ ጸብጻብ ብኤርትራዊ ብርጋዴር ጀነራል እዮብ ፍሳሐ ዝምራሕ ንእሽተይ ልኡኽ ወታደራዊ ኣባላት ኤርትራ ምስ ሓላፊ ቢሮ ሰላም ጸጥታን ትግራይ ጀነራል ፍሳሐ ኪዳኑ ከም ዘተዩ ኣመልኪቶም ናይ ትግራይ ማእኸላይ ኮማንድ ነቲ ብግዜያዊ ፕረዚደንት ታደሰ ወረደ ተስፋይ ዝምራሕ መንግስቲ ብወግዒ ክሳብ ዝዛዘም ይጽበ ከም ዘሎ ይመልከት። ወሲኹ ድማ እቲ ናይ ትግራይ ማእኸላይ እዝ ምስቲ ኣንጻር ስርዓት ኣብዪ ኣሕመድ ዝቖመት ኤርትራ ስሩዕ ርክብ እኳ እንተሎ ኣብ መንጎ ሕወሓትን ሻዕብያን ርክባት ናይ ሓሳብ ኣፈላላይ ግን ይቕፅል ማዕረ ምህላው ዝገልጽ ኣብ ዝቐረባ እዋን ሓፂር ግዜ ርክብ ተገይሩ እምባሩ ዝገልጽ እቲ ናይ ኣፍሪካ ኢንተለጀንስ ሓበሬታ ተኣኺባ ነዊሕ ይጸንሐን ክብል ዝገለጾም ኣብ መወዳእታ ወርሒ ለካቲት ብሓሊባይ ዝፍለጥ ብብርጋዴር ጀነራል እዮብ ፍሳሐ ዝምራሕ ንእሽቶ ልኡኽ ወታደራዊ ኣባላት ኤርትራ ምስ ሓላፊ ቢሮ ሰላም ጸጥታን ትግራይ ጀነራል ፍሳሐ ኪዳኑ ንምርኻብ ናብ ርእሰ ከተማ ትግራይ መቐለ ተጓዒዙ እምባሩ ገሊጹሎም። ጀነራል ፍሳሐ ኪዳኑ ኣካል ናይቲ መወዳእታ ሰነ 2025 ዳግማይ ዝተመስረተ ውሁድ ወታደራዊ ትእዛዝ ኮይኖም ኣንጻር ፌደራል መንግስቲ ሓድሽ ኩናት እንተጋጢሙ ንምድላው ዝመርሕ ዘሎ ጀነራል ምዃኑ ዝጠቀስ ብባህሪኡ ዘይወግዓዊ ዝኾነ እቲ ኮሚቴ ብቋንቋ ትግርኛ ስትራቴጂካዊ ቤት ምኽሪ ወይ ድማ መኸተ ቤት ምኽሪ ተባሂሉ ናይ ዝፍለጥ ኣባላት ግዜያዊ ምሕዳር ትግራይ
حوحات كمون عطو كنف حوحات زغنا حيلتات مكلخال تقراي حوحات أو حدا زراخ مخانون يزغاغر زوما مغالة تراخيوم استوهالو عز السراوي تقراين إيرسران ولا كوازتو أم بزعبها اللو كنتات حيلتات تيبيا جندو انتنبر أبا كنتات عغم سراوي تقراين سراوي تيبيان كمون متقعدتات حيلتات أمحران أورومان بزملكات عز السراوي تقراين إيرتران ببقازهم هبزغربو قمقام أبسم عكبت حيكالم كبل أفريكا إنتليجنس قالي علام قمقام وتدرو عغم حيلم كل غالي تيبيا كاوك أند زي يسمع معمناتوي يونير زوالة تتزابزام زرزرو كتاقسن كلو دمان اتم كاوس مراز مزو تدرو مكونات ناي سراوي تقراي مدلو مستن سراوي تيبيا زملكات كابنا قزارسو منجتات سليا زرخبو حبريتا بمن تزار سراوي تقراين سراوي تيبيا كسعرو يزول قمقام بمغمات ناوكينات كدفوهم كم زفتون يتزابزاب زملكت يخون بربوغان تقرايكم عينت قمقام تقبال نسلي زرخبا أي تسمعوا منك ولت تزابزاب ملخيتو لهم إذا بوغان فرنساي زوات حبريتا خوينو بوغان مرح تقراي قربت زلوم أكالات كان زول زسعب حاتصير حبريتا سمعنا هنا بتزالزالك هنساقر ዚህም መሰረት የኤርትራና የትግራይ ወታደራዊ አዛዦች በአካል ተገናኝተው መምከራቸውና የአብይ አህመድ መንግስት ያወጀባቸውን ጦርነት በማስመልከት መወያየታቸውን አፍሪካን ኢንተለጀንስ በዘገባው አመልክቷል። ከጥቂት ሳምንታት በፊት ወደ ትግራይ የሄዱት ፈረንሳይ ወታደራዊ አታሸም ወደ አዲስ አበባ ከተመለሱ በኋላ የተነበበው የፈረንሳዊ ሚዲያ ዘገባም ጀነራል ኢዮብ ፍሳዬ ከኤርትራም ጀነራል ፍሳሐ ኪዳኑ ደግሞ ከትግራይ በመቀለ ተገናኝተው መወያየታቸውን አስፍሯል። በአዲስ አበባ ያለው መንግስት በሁሉም አካላት ላይ የፈጠረውን ጠላትነት ትግራይና ኤርትራን ወደ አጋርነት እንዲቀየሩ ገፍቷቸዋል የሚለው ይኸው ዘገባም አሁንም ቢሆን ያመለካከት ልዩነቶች መኖራቸውን ግንጽፏል። ያመለካከት ልዩነቱ የተፈጠረው የአብይ አህመድን መከላከያ ሰራዊት በመገምገም ረገድ እንደሆነ ያሰፈረው ዘገባው አቤት መራሕቲ ትግራይ መራሕቲ ሰራዊት ትግራይ መራሕቲ ኤርትራን ይራኸበሎም ኣብ ሱዳን ተራኸቦም ተባሂሉ በቀዳማይ ሎሚ ድማ ሓሊባይን ፍሳማንጁስን ዝመርሕዎ ተራኺቦም ኢሎም ገምጊሞም ዝብል ኣፍሪካ ኢንተለጀንስ ኣውፂዎ ኣሎ እዚ ፀብፃብ እዚ በበይ ከም ዝወፀ ሓበሬታ ኣለና ክነግረኩም እየ ብኸመይ ፀብፃብ እዚ መን ከም ዝሃቦ ተጸብጻብ ዝርዝሩ እንታይ ምዃኑ ተመልከት ክነግረኩም ኢና ክትሰምዕዎ ዝግባእኩም ብጣዕሚ ዓብይ ምስጢር ኣሎ ኣፍሪካ ኢንተለጀንስ ማለት ዘፀብፀቦ ፀብጻብ ኣሎ ኣብ መቐለ ስትራቴጂክ ሊደርሺፕ ኢን ትግራይ ጌርስ ኣፕ ፎር ፖቴንሻል ወር ምስ ኣብቲ ዝርዝር ኣለኩም ዝርዝር እንተሪኢኹምዎ ሓሊባይን ፍሳማንጁስን ኣብ መቐለ ተራኺቦም ገምጊሞም ኩነታት ገምጊሞም ዓቕሚ ሰራዊት ኢትዮጵያ ገምጊሞም ዓቕሚ ሰራዊት ኢትዮጵያ ክግምግሙ እንተሎ ወገን ኤርትራ ዝግምግምዎ ብካሊእ መንገዲ እዩ ወገን ትግራይ ዝግምግምዎ ካሊእ መንገዲ እዩ ይብል ዝርዝር ውሽጢ የብሉ ከመን እዩ መን ሓፍ ኣቢሎም ዝግምግምዎ ትሕት ኣቢሎም ዝግምግምዎ ኣይ ንእሽተይ ቀሊል እዩ ከምዚ እዩ ከቢድ እዩ ጀም ዝግምግምዎ ብዘየግድስ ኣብዚ ትገምጋም ከመይ እዩ መን ይፀብፃብ እዩ ፀብፂዎ ክነግረኩም ሓደ ናይ ፈረንሳይ ኤምባሲ ኣዲስ ኣበባ ዝርከብ ናይ ፈረንሳይ ኤምባሲ ኮሎኔል ኣሎ ሚሊተሪ ኣታሼ እዩ ሚሊተሪ ኣታሼ ዝሓለፈ ግዜ ብየካቲት ብጥር የካቲት ኣካባቢ ትግራይ ከይዱ ዓድዋ ዓዲግራት ትካላት የምረቕ ነይሩ ትካላት ማይ ኤንጂኦ ማለት ናይ ኤንጂኦ ከምርቕ ኢሉ ከይዱስ ግን ክስልል ይኸይዱ ዓቕሚ ሓንቲ ኣብ ትግራይ ምድላው ኣሎ ዶ እዚ ናይ ሰራዊት ኤርትራ ድማ ኣብ ትግራይ ኣትዩ ዓድዋ ተርኤ ተንቤን ተርኤ ሸራሮ ተርኤ ዝበሃል ስለ ዝነበረ ካብ ጫፍ ናብ ጫፍ ዘይርዋ ትግራይ እቶም ሓረስቶት የዛርብ እስካብ ዛላምበሳታት ከይዱ ሓረስቶት ተዛሪቡ ኢንፎርማል ሰብ ኮይኑ ምስ ሰበስልጣን የተራኸበ ሓበሬታ ጥራሕ ይኣኪቡ ከይዱ ግን ሽፋን ግን ኣብ ዓድዋ ኣብ ዓድግራት ዝኾነ ሓጣይሽ ከምርቕ ኢለ ይኸይዱ ካብኡ ከይዱ ፀብፃብ ሒዙ መፀ ብፍፁም ሰራዊት ኤርትራ ኣብ ትግራይ የለን ኢልዎም ሰራዊት ኤርትራ ኣብ ትግራይ የለን ግን ብምስጢር ርክብ ይግበር ኢልዎ ብምስጢር ይራኸቡ እዮም እዚኣቶም እውን ማዕደ ይራኸቡ እዮም እዚኣቶም እውን ማዕደ ይራኸቡ እዮም ሰራዊት ግን ሶፋር ኣብ ትግራይ ዝኣተወ ሰራዊት ኤርትራ የለን ትህዝብ ድማ ሉዓላውነትና ተዘይኽበርና ሞይትና ንሓድር ሉዓላውነት ትግራይ ክምለስ እዩ ተወሪርና ኣይንነብር ዝብል መንፈስ ኣለዎም ስለዚ ውግእ ዘይተርፍ እዩ ዝብል ፀብፃብ ሒዙ ናብ መንግስቲ ኣሜሪካ ንኣርባዕተ ሃገራት እዩ ከይዱ ፀብፃብ ሂቡ ንመንግስቲ ኣሜሪካ ንመንግስቲ እንግሊዝ ኣውሮፓ ህብረትን ንፈረንሳይ እንዲገር ኣውሮፓ ህብረት ወሲድዎም ፀብፃብ ኣቕሪቡ ኣፍሪካ ኢንተለጀንስ ዛ ፀብፃብ እዚኣ ካብ ይወሲድዋ ናይ ጀነራል ፍሳሐየን ኢዮብ ፍሳሐየ መቐለ መፅኡ ገለ ዝበሃል ካብ ኣያት ይጅምር
أبو مبر حوحات دكتور دبرتسيون غبرميكائيل غاشا مدرخ أديس أبابا خوين كقربيهم دكتور دبرتسيون غبرميكائيل أب مدب ترير كتع ويد محاردوتك غازطኛ سمينه بايفرس كقربيهم أبو مبر حوحات دكتور دبرتسيون غبرميكائيل أبت بتريرن وطارن حتوتات زفلت غازطኛ سمينه بايفرس زدالو مدب قال محتت ترير كتع كقرب تسمعم يلو زي تلمد وسانه مرحت تودب ولقا ناصا ميديان نغفيتاوي حتوتاتن يرحقيهم زبل روسن نغفيتان ممكاتن نزريتوتات بتغبار نملاسن زتوسدايم تازي تثبيت جبر القلم حتى تمرحنت نشطو حدنتنا يتودب زلو بوليتيكا انفتاتن التحازان نصا مرخه بزهان زملكات حتوتات بقلصن مقطام زلو دلونات نمغلاز عالمايو غازطኛ سمينه بايفرس ኣብ ጉዳያት ብዕንቆት ብምርማርን ቀጥታ ምላሽ ብምሃብ ዝፍለጥ ብምዃኑ ትመድረኻ ሞንጎ ትውድብን ደጋፍቱን ዘሎ ደረጃ ግልጽነት ንምግምጋም ዓብይ ዕድል ከም ዝኸውን ተዓዘብቲ ፖለቲካ ይገልጽላው ኣብ መወዳእታ ዝመድረኽ እዚ ኣመራርሓ ካብ ትቅድም ክብል ዝፍለጥ ዝነበረን ናብ ሰፊሕ ህዝባዊ ሕቶን ንቕፌታን ዝቀራረብ ዝነበረ ውሱን ኣጠቓቕማ ሚድያ ከም ዝተሰጋገረ ዘርኢ ምልክት ኮይኑ ይረአ ተቓሊ ምሕተት ኣብ ዝቕፅል መዓልትታት ንህዝቢ ክግለጽ ትፅቢት ዝግበረሉ ኮይኑ ኣብ እዋናዊ ሃገራውን ዞባውን ኣጀንዳታት ንዝለዓል ሕቶታት ንምምላስን መርገጽ ትውድብ ብዝርዝር ንምግላጽን ከም ዓብይ ፖለቲካዊ ስትራቴጂ ተወሲዱ ከም ዘሎ ይንገር ستالين ገብረስላሴ ኣገናዕ ዝተባሃለሉ ታሪክ ሰሪሖም ብኻሊ ሓበሬታ ብዛዕባ ላዕለውነት ትግራይ መልኪቱ ዝሓዘ ቁዋሚ ኣሬታ ክሓትት ተሓቲቱ ዘገርም ምላሽ ይብሎም ኣውል ስዒድ ነቲ በዓል ፕሮፌሰር ኣስመሮም ለገሰ ዓባይ ትግራይ ክትብተን ኣለዋ ክብል ብሚድያ ዝገለጹ ብተግባር እውን ኣብ ዕለተ ልደት 2011 ዓ.ም ፕረዚደንት ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል ናሎ ናይ ኣምሓራ ፕረዚደንት ዝነበረ ገዱ አንዳርጋቸው ከም ባዕሏና ምዕራብ ትግራይ ኮይኑ ክቐርብ በአብይ አሕመድን ኢሳያስ አፈወርቅን ተዓዲሙ ዝተዋሰ ከምውን ኣብ ልዕሊ ትግራይ ጆኖሳይድ ምስታወጀ ዕጡቃት ኣምሓራ ሰራዊት ኢትዮጵያን ኤርትራን بحبار كوينهم أم معراب تقرأ زنور تجارو آنت سلام تخبابي بأمحارو كور زجبروام لحرس مع بريتراون أب جازيت أمن أسير ترى كل الأمحارة مسير ترى كم تداو كم استقلته أب سودان بزنورة مداول سعيد تماسال مرقت كان تبارغ ترايم أول لو تمدرخ نايت تقرأي أمحارة السودان إيرترا ملختات تم حلالي فنيا أب زول قطوتلو حزد ما كاول قايت حنت ملختي كحلفو يوم بمال نايت تقرأي سبات ملخت اندحر حليفو موديو من تايو ناي والقطوت والقايت موالد اليوم والقايت نايت تقرأي جزاتنا هلو كم كالي جزات مسلكا كاول قطوت والقايت الكام زراب والقايت أكال تقرأي كم زي كونا ملخت محلافيز بالحطة كل على القيريوم كابز جدد ما استزاربون بأمحارين عايز الزارب أمحارة يمالتيو إلو تعمل اختي أسمر بيليك حلف ترايم ملختي ناي أمحارة ناي تقرأي ناي إرترا ناي سودان ملختات محل ألفنين أتناو أبيتو المدغون الله هذا زي الله لي أزي والقطة تالو سلازي حنتي ملختي كاب والقايتون كان حلف علنا ملختي سوس لزغونه أتناو مدرسة حتر زبلت ملختي بزعبا هزدلو صمدو غبنا يسون دحريو ملصق بامرኛ ነገር ሰማን አሎ ለምን አደራችሁ ለምን ዋላችሁ የተከበራችሁ የከሰላ بحضر مرقص شعبيان منقستابيان أو قدام عرب تقرأ ميتاو حد عينة مرقص مرعين كم زلوم يوم رجاجيت أم زلوم إذا بعلنا تبورد مرقصه نبينا رساكيلات مرقص زبلو أون رجز أبيلو زدقفة كين تلو من سراح يزبل مدمدم تاكوها وغير يوم ناول ملختقن بزيبك عن أب جبر ويد ما بانر تصمدو عصرت حدا كم زبل ملخت يوم حلال في زلوم هزبتات تقرأ أمحرة عفارن إيرتران أبدوبات بيقرن لزمن إيدني تتحيزلوم سلازت ألاقيه نوجا من طرزخنا مرقص أجرسينون يوم زحدا كاب سرحيتات صمدو يزبل أول أبز بانر ويد ما جبر توانا ملختو دوبات زبل يوم أبز دمان أمحرة حويسلوم أمحرة مسير تراي واسن يزبل ملختن قوة من يزلوم لعلو حلافي سلساويان قالوا لعيلو السعب نصر ملختي ون أكافيلو له شعبيا كاب انتكساب لومي إذا تشر ما متقرنا يمرأي حلم كم زي تغير يزم ملختي ترف زعينة مرفوز طفو تترنع زبل حوحاتنا هلوون شعبيا قوامك يران لعلو اللي كان أمحرة شعبيا يمفراس تقرأي سارح لهم حزون قاتلو لله حوحات ما بتاريخ نقولهم بوليتيكية تتابز غطع قداي قزات نسلطانو كبل كشايت كدرادر أحليفو كبن سقا زي والحما ود بيوم بسمينن بدون زقبر زي تتصنعش حشكرنا زعبل لهم وردت زمصون ركبات نايت فاتيوم نبل زلنا بزتاتي كبل وايس زلام كالوت نصمدوها بحتو زودو بفلاي دما منغست بلصقنا زقوم اكلات دما نشعبيا تقيمو نتግራይ ዝጎድ እዩ ክብሉ እዮም ሞጊቶም ዘሎም ቀዳማይ ንሻዕብያ ዝህቡ ረብሓታት ቁፅር ሰራዊት መናሴን ኣባላትን ሰራዊት ኤርትራ በትግራይ ቢሎም ናብ ዝደለይዎ ማለት እውን ስደት ይኹን ካሊ ከይኸይዱ ንምዕጋትን
ምቁፅጻርን ይሕግዞም ካልኣይ ቁጠባዊ ረብሓ ኢትዮጵያ ብናይ ወፃኢ ሸርፊ ዝዓደገቶም ሸቐጣትን ነዳድን ኣብ ትግራይ ብጸሊም ዕዳጋ ብናኣፋ ወይ ብብር ንክዕደግ ዕድል ይፈጥረሎም ብብታን ፀጥታ ድማ ንትግራይ ናይ ኣፅዋርን መሳርሒ ኩናትን መራገፍ ብምግባር ዘይሕጋዊ ዕጥቅን ከግፋሕፍሕን እትክልል ሕጊ ኣልቦን ክኸውን ይኽእሎም ሻዕብያ ካብ መንግስቲ ኢትዮጵያ ንክበፅሖ ዝኽእል መጥቃዕቲ ንምክልኻል ናይ ትግራይ ሰብኣዊ ሓይልን መሬትን ከም መከላኸሊ ዞባ ባፈር ዞን ክጥቀም ይገበር ንትግራይ ዳግም ናይ ኩናት ዓውዲ ብምግባር ናይ ኢሳያስ ዕድመ ስልጣን ንምንዋሕ የገልግል ምፍራስ ስምዕ ሰላም ነቲ ዝተበፅሐ ውዕል ሰላም ፕሪቶሪያ ብምፍራስ ምስ ፌደራል መንግስቲ ናብ ሓድሽ ወጥርን ግጭት ነቶም ምስ ባዕዳ ሓይሊ ተሓባቢርካ በገዛ ዓድኻ ምውጋ ከቢድ ገበን ስለ ዝኾነ ካብ ፌደራል ዝመፅእ ባጀትን ካልኦት መሰረታዊ ቀረባትን ንክቋረፁ ይገበር ብሰንኪ ዳግማይ ስጋት ኩናትን ዘይርጉዕ ኩነታትን መናሰይ ተስፋ ቆሪፆም ንክስደዱ ይደፋፈም ስርዓት መጓዓዝያን ንግድን ብምትእጓል ናብራ ሕብረተሰብ ካብ ዋና ዋን ክኸብድ ይገበር ትግራይ ናብ ዘይትወፅኦ ለዓዘቕቲ ኩናት ብምታው ዳግም ክትሓውን ኣብ ዘይትኽእለሉ ብርኪ የውርዳ ሻዕብያን ፋኖን ዕብለለኦም ንክቕፅሉ ትግራይ ብኩለ መዳይ ክትደክም ይግበር ክብሉ እዮም ኣሉታዊ ተራ ጥራሕ ዝጠቐሱ መፍትሒ ዝብል ነጥቢ ግን ከቕርቡ ይረኣዩን ኣብ ቀረባውን ተኣሲሩ ዝተፈትሐ ተንታኒ ሸዊት ውዳሴ ግና ጽምዶ ዘይበድሆ ክባን ዕፅዋን ትግራይ እንታይ ንግበር ኣብ ትሕቲ ዝብል ርእሲ ፀገም ምስ መፍትሒታቱ ኣቐሚጡሎም እቲ ሓደ ዝዓበየ ዕላማ ጽምዶ ንትግራይ ካብ ክባን ዕፅዋን ምንጋፍ እንተደኣ ነይሩ ንምንታይ ትግራይ ሕዚ እውን ካብ ዳርጋ ክባን ዕፅዋን ዝመስል ኩነታት ኣትያ ትለሓገላ ጽምዶ ቀረብ መሰረታዊ ሸቐጣት ግልጋሎት ነዳዲ መድሓኒት ንግድን ደገ መውፅእ በርን ከውሕስ እንድሕር ዘይክኢሉ እንታይ ፀገም እዩ ብትኽክል ዝፈትሕ ወይ ዘቃል ዘሎ ዳኣ ዝብል ሕቶ ዘቕርብ ሸዊት ምሕዝነት ጽምዶ ብውፅኢት እምበር ብበዝሒ ኣኼባታት ጭርሖታትን ይልክዓን ትግራይ ሕዚ እውን ብቁጠባ ዓይኒ ጎረራት ሓኒቓን ተዓፊናን ንግዳዊ ምንቅስቓሳት ተዓናፂሉን ኣብ ስትራቴጂካዊ መፃወድያ ኣትያን ታልያ ትሕቶ ብዛዕባ ንጽመዶ ይቕረየና ኣይኮነን ዝኸውን እቲ ምዕራፍ ንሱ ኦሮማይ ሓሊፍናዮ መፂና ኢና ብጭቡጥ ጽምዶ ንተጋሩ እንታይ ወሲኹልና ናይ ምንቅስቓስ ነፃነትና ኣረጋጊፅልና ዶ ሃልዋትና ብዝሐሸ መንገዲ ንምሓስ ሓጊዙና ዶ ብሄራዊ መደራደሪ ዓቕሚ ወሲኽልና ዶ ይኸውን ይብል ብምቕፃል ድማ ኣድላይነት ጽምዶ ንምርዳእ ተደጋጊሞም ከቐርቡ ካብ ንሰምዖም ፖለቲካዊ መብራህቲታት እቲ ሓደ ትግራይ መሊሳ 360 ዲግሪ ኣይትዕፀውን እያ ዝብል እዮም እቲ መልእኽቲ ግልፂ ነይሩ ኣዲስ ኣበባ ነቲ ሓደ በሪ እንትተዓፅኦ ካሊእ ክፉት መማረፂ በሪ ይህልወና መንግስቲ ፌደራል ንትግራይ ጎረር ሓኒቑ ፀቕጢ ክፈጥር እንትፅዕር ትግራይ ካሊእ መማረፂ መተንፈሲ ጎረር ይህልዋ 4 ኪሎ ዘይቋፀሮ ዘባዋ ኣሰላልፋ እንትፈጢርና ትግራይ መሊሳ ኣይትጓነይን ሸለለይ ትበሃለን እሞኸ ኣበይ ኣለና ኣብ ሎሚ ኮንካ እውን ክንሓቶም ዝግበአና ወሰንቲ ሕቶታት ኣለዉ ዝብል ሸዊት ውዳሴ እተበግሶ ንሱ እንተደኣ ነይሩ ትግራይ ንምንታይ ሕዚ እውን ኣብ መፃወድያ ዕፅዋ ኣትያ ሰቐላ ንምንታይ ሕዚ እውን መሰረታዊ ሸቐጣት ምእታው ዓቐብ ኮይኑዋ ምስ ዓለም መራኸቢ መማረፂ በር ንምንታይ ዘይረኸባት ግልጋሎታትን በጀትን ንምንታይ ሕዚ እውን ብምህለላ ኮይኖም ክባን ዕፅዋን ንምንታይ ዕለታዊ ጭንቂ ትግራይ ኮይኑ ቀፂሎም ጽምዶ ነዚ ኩነታት ብጭቡጥ ክሰብር እንድሕር ዘይኽእል ስትራቴጂካዊ ረብሑ ዳ እሞ እንታይ እዩ ዝብል ሕቶታት ክምልሱ ከም ዘለዎም ይገልጾም እተንታን ወሲኹ ትፀገም ምስ መፍትሒኡ ከም ዝስዕብ ጠቒስዎሎም ተሕዘልናሉ ኩነታት ሓቃዊ ምስሊ ዳርጋን ክባን ዕፅዋን ኣብ ዝኾኑ ኩነታት ውሽጢ ኣለና ዝተገደበ ወይ ዘየተኣማምን ናይ ንግዲ መስመር ዘይውሕስ ትራንስፖርት ኮሪደራት ዘይውሕስ ናይ ነዳድን ሸቐጥን መስመራት ጉዱብ ናይ ባንክን ንግድን ምንቅስቓስ ሰብኣዊ መሰላት መጣልዒ ካርዲ ፖለቲካ ኮይኖም ስትራቴጂካዊ ተጋላጽነት ትግራይ ዕሪ ወሲኹም መን እንታይ ይገብረሎም መንግስቲ ፌደራል ኣዲስ ኣበባ ዘምስዕቡ ሓኒቑ ሒዙ ፖለቲካዊ ፀቕጢ ምፍጣርን ምቕፃልን ይፅዕረሎም ዋና ናይ ንግዲ መስመራት ግብርን እቶቱን ግልጋሎት ባንኪ ስልክን ኢንተርኔትን መስመራት ትራንስፖርት ነዳድን ሸቐጥን በጀትን ካሽን ተረኽ ፖለቲካ ትግራይ ብሓፂሩ ኣዲስ ኣበባ በሪ ኣገፍቲና ሒዛያ ንትግራይ መውፅን መእተውን ንምሳን ትፅዕር ዘላ እዚ ጠጦ ክብለሎ ብማል ንስርዓት ኣብይቃ ብኻሊእ ገጽ ሻዕብያ ኣስመራ እንታይ ይገብረሎ ዝብል ሕቶ ብምልዓል እቲ ምስ ኣስመራ ጽምዶ ናይ ምፍጣር ሓሳብ ከም ካብ ማሕናት ፌደራል ዘናግፈና ኢንሹራንስ ፖሊስ ተገይሩ እንተዳ ትሸይጡልና ነይሮም እዞም ዝስዕቡ ሕቶታት ከነልዕል ክንግደል ኢና ኤርትራ ዘተኣማምን ኮሪደር ኮይናትና ዶ ዝተረጋግዐን ፌደራል ዘይዕፀውን ቁጠባ መስመር ፈጢረትልና ዶ ትግራይ ኣብ ኣዲስ ኣበባ ዝነበራ ጽግዕተኝነት ቀሪፋ ዶ ንናይ ትግራይ ናይ ሸቐጣት ምንቅስቓስ ድሌት ትካላዊ ፍታሕ ሂብዋ ዶ ዘላቒ ውሕስና ዶ የምፅአልና ኣሎስ ግዝያዊ ስልታዊ ረብሓ ህዝቢ ካብ ጥሜት ዘየድሕን ጎረሮ ዘየተርክስ ሸቐጣት ዘየእቱ ቁጠባ ዘየረጋግዕ ወይ ድማ መእተዊ መውፅእ በሪ ዘየውሕስ ጽምዶም ንትግራይ ስትራቴጂካዊ መፍትሒ ክኸውን ኣይኽእልን ተበዝሐ ግዝያዊ ፖለቲካዊ ሓልኩ ኮይኑ እዩ ዝሓልፍ ኤርትራ ብንእሱ እዚአን ክትገብር እዩ ዘለዋ ትጽምዶ ናይ ማን እንተኾይኑ ይበል እቲ ቀንዲ ዛዕባ እቲ ቀንዲ ጉዳይ በዝሒ ጭርሖን ወደኽደኽን ኣይኮነን ትካላዊ ቅርፂ ምትሓዝ ምክኣልን ዘይምክኣልን እዮም
ሓሙሽተ ነገራት ቀዳማይ ውሑስ ካብ ፖለቲካ ዝነጽሁን መእተዊ መውፅን በርታት ውሑሳት ናይ ንግዲ መስመራት ዘተማመን ናይ ትራንስፖርት መስመር ዘተማመን ፍሰት ሰብኣዊ ሓገዝን ሸቐጣትን ሕጋዊ ትካላውን ዘላቕን ስምምዕነት ክልተ ሰለስተ መማረፅታት ኣብ ኣዲስ ኣበባ ጽግዕተኛ ዘይምዃን ኣብ ኣስመራ እውን ጽግዕተኛ ዘይምዃን ኣብ ሓደ ውዕሊ ስምምዕነት እውን ጽግዕተኛ ዘይምዃን መማረፅታትካ ኩሉ ግዜ ክፍቲ ጌርካ ምቕማጥ ጠንካራ ውሽጣዊ ቁጠባዊ ዓቕሚ ውሽጣዊ ምህርቲ ምዕባይ ዳግም ህንፀት ስርዓት ምግቢ ነዳዲ መጠባበቒ ትልሚ ተመጋጋባይ ናይ ሸቐጥ ኣቕርቦት ስነ ስርዓት ስትራቴጂካዊ መኽዘን ቁልፊ ሸቐጣት ምቕዳም ናይ ሓደ ጋዋን ናይ ንግዲ መስመር ምድላው ንጽረትን ግልጽነትን ዘሎ ፖለቲካ ካይዳ ትግራይ እንታይ መማረፅታት ትጥቀም መንዮም መስመራት እቶም ቀንዲ ማሕነቆታት እንታዮም ጽምዶ ብጭቡጥ እንታይ ኣፍርዮም እቶም ትጽቢትናን መለክዕታትናን እንታዮም ከምቲ ዝሓስብናዮን ድሕሪ ዘይሰሪሑ መማረፂና እንታይ እዩ ናይ በሪ ምርካብ መሰል ዓለም ለኻዊ ቅርጽ ምትሓዝ ኣቕርቦት ሰብኣዊ ሓገዝ ውሑስ ክኸውን ምጥላብ ንቡር ንግዳዊ ምንቅስቓስ ክህሉ ምጥላብ ዓለም ለኻዊ ክትትልን ቁፅርን ሓበራዊ ቅፅዓትን ክባን ዕፅዋን ዘወግድ ሕጋዊ መስርሕ ክዝርጋሕ ምድፋም ዓለም ለኻዊ መሰል ሲቪላት ዜጋታት ክሕሎ ምግባር ጸቕጢ ምፍጣር ትግራይ እዚአን ትግበር ይብል ብምዋል መፍትሒ ኣቐሚጡሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ስታሊን ገብረስላሴ ታሪክ ሰሪሖም ስታሊን ገብረስላሴ ነቲ ጉዳይ ንላዕላውነት ትግራይ ናብ ሕቶ ዘውደቐ ናይ ጽምዶ መላፍንቱ ብዳቲ ሕቶታት ብምቕራብን ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን ኩነታት ላዕላውነት ትግራይ ናብ ድርድር ከም ዘይውዕል ብመንጸር ታሪክ ዝሰርሐ ሰብ ኮይኑ ኣሎ ተመሳሳሊ መርገጽ ዝነበሮ ሎሚ ኣብ ቤት ማእሰርቲ ዘሎ ብርሃነ ገብረ ጊዮርጊስ ልፍዓት ተስፋ ብዛዕባ ኣካል ጉዛይ ዝተዛረበ ወገን ህግደፍ ዘለዎ ኣካላት ተጓዮም ይቕሬታ ዝሓተትዎ እንትኾኑ ስታሊን እውን ኣወልነት ጉዳይ ይቕሬታ ክብለሉ ዝከኣሎ ገይሩሎም ኣወል ስዒድ ኣብ ዛራ ሚድያ ኔትወርክ ዛራ ቀሪቡ ብዛዕባ እቲ ናይ ተሰነይ መድረኽ ጽምዶ ዝቐርብ ጎንደረታይ ዘስምዖ ዘርባ ክልተ ዘገርም ጉዳያት ዘለዎ መብርሂ ይብሎም እዚ ሰብ ብጉጅለ ደመቀ ዘውዱን ኣገኘው ተሻገርን ተሰሪዑ ዝኣተወ ሰብ ምዃኑ ዘርዮም ኣወል ነቲ ፍጻመ ብቓል ደረጃ ብገርሀ እየ ክብል ዝስማዕ ኮይና ኣብቲ ዝህቦ ምላሽ ግና እንታይ ደኣ ንስኹም ከ ሉዓላውነት ጥሒስኩም ኤርትራውያን ኣሕዋትና ትብሉ ክብል እዩ ሞጊቱ ዘሎ ይቕሬታ ክሓትት ዝተሓተተ ኣወል ስዒድ ብዕሊ ይቕሬታ ይሓተተን ካብ ላዕሊ ክሳብ ይቕሬታ ንምሕታት ምንም ፀገም የብለይን ኢሉ ዝሃድም ኮይኑ ትዝደልዩ ዕላማ ክሳብ ዝወቅዕ ይቕሬታ እውን ክሓተተት ዝደልዩ መልእኽቲ እውን እናመሓላለፈ ከም ዝቕፅል ብምርግጋጽ ነዚ ብዙሕ ደኺማ ኣብ ዝብርኪ ዘብፃሕኽዎ ጽምዶ ብኸምዚ ከበላሽዎ ዝኽእል ዓሻ ኣይኮንኩን ኢሎም ኣብዚኣ ስታሊን ገብረስላሴ ስልኪ ምቁርራጽ ድምፂ ኣጸጊሙሉ እምበር ብዝግባእ እቲ ጉዳይ ንፅረት ንምፍጣር ዛዕባታት ተልዒሉ ከብሪ ገይርዎም ክምስገን ድማ ይግብኦም እቲ ቅዋም ከምቲ ቀዲምና ዝጠቐስናዮ ናይ ኣወል ዘይኮነስ ናይ ሻዕብያ ምዃኑ ስለ ንፈልጥ እዩ ኣምሪርና ንቃወሞም ስለዚ ጥቡቅ ክትልን ጥንቅቃን ይሓትት ጉዳይ ግዛታዊ መሬት ትግራይ ድማ ቀይሕ መስመር ዛዕባ ተጋሩ ተገይሩ ክውሰድ ናይ ግድን እዮም ኣወል ከም ዛምሰለ ድራማ ኣብ ዝሰርሐሉ ወቅቲ ገለ ተፃመቲ ሻዕብያ ጥይት ሂቡና ኣሎ ነህዝቢ ትግራይ ካብ ማንም ግዜ ንላዕሊ ጽቡቕ ይገብረሉ ከም ዘሎ ብሚድያ ክሰብኩ ዝፍትንሉ ኣብ ትዕዝብቲ ኣውዲቖዎም ኣሎም ክቡራትን ክቡራናን ስታሊን ዘለዓሎ ኣገደስቲ ሕቶታት ድሕሪ ዘይ ጎጎይ ብወገን ትግራይ ዘሎ ንውዲት ሻዕብያ ኣብ ግምት ከእቶ ነቲ ስርዓት ዘፀባበቐ ዘረባ ክቐርብ እዩ ተኸታተሉ ስለዚ መንግስቲ ኤርትራ ልዕሊ ህዝቢ ትግራይ ልዕሊ ትግራይ ዘሎ ይሰርሐሉ ዘሎ حنت رجعت يا خير الزرع شعبية من قصة إرترا أو تاريخه ولا عد قالسون غيرو زيفل نتقرأ يقبرل تاي غيرو أما عالتين نقل وايت يوم نتمدكهم واي هذا كلهم حدا نيكم نديو هندي هذنا جزع حسكاير كا هذنا استعينيرو جزع لهم حتتو أول سؤال كنا أول يسمعك له كم يكنها كم لها ده لنا السودان أتصمدو أسواف حكم وأنا بالسودان كيفكم قانيكم قدام خمينيرو ناي قدام وعلكم هزوم حرا حزب تግራይ حزب ኤርትራ ገለዙ ነርሞት ታና ህዝቢ ታና ህዝቦም ሓራ ውክልና ናይ ህዝቦም ሓራ ከመይ እያ ነይራ في نهاية ومع الفلوس جبرين بحيث تملك تقدمه نصرنا من الربا الحلقة. تاوكلنا ناي حزب امحرا حزب تግራይ حزب ኤርትራ حزب ሱዳን يعني را تاوكلنا او تا بوستر درانايا ابو نافت زرزر المخيرنا تا ناي حزب ناي ولقايت الكا زقربكا يسب نيرو مدرخ تخونتات
كما يو والقايت تقرأيو بدنا بقى كاك explain قورا أنا لسه تزاري من أنا شعجن تزاري من أنا شعجن ده explain قورا يوم كم يوم تصير موت من أجرا والله ينفعكم يوم موجكم صلبوا ما حد أنت رحت أنا لينا نتيد صلبوا مو يو بو جنتا هذه أنا نبي ترى شعب قلبه تربيت وين لدي وقود سمعرو حيوان بون هنا ترى شعب ما أصلي مو مجشامتها تبغى رغبتها على حياة سب تربية عندي ما جاء شيء كلنا تماطي بوتا دلنا أنا عند الشام كلهم دما أودلوس أو نطريهم تربية نازي هريا تايت بدلتني تبايات نايت تبا تايت بدلتني كسانتاي موانو هاي كونتوني كا تكون تو تون تلاليم جم هذا أبو مالتي أنا نبي درس زم زراعيون سبعة كم صارخني ونحسب ننادو عشان الوقت تنزل ثاني يوم خميس لها أول نحنا حكينا تغيرنا خبر كوينا بتي فيبرني صوت هذا وقت بلني دلوا لكن جم كما هي عجايزة رجعت له أو أنا نقدر أقول كم أتوقع بدي ما تناي نبتي لي أنا راح من حياتي وكذا نازي على الراسم سنة طلعوا أنا سمعت أو شيء كنت أقول كلام زمان كان بينها يعني ده حقوق كثير ما توعيه تقدر تتفاعل فكين كان خارج أنا جرى يجيبونها شد حقوق أكثر نسبة بدرخات نسبقار ريو إتصاحنا علينا في الحسد أنا أخذ محلوف ونايل نقول حقوق بدرخ محلوف وصلنا لني نمن وكيل حل في لك أول نمن وكيل أنا سيد نمن وكيل حل في لك نو والقايت الكاتوي هاي أول والقايت الكاتوي هاي أول هو ترى أي سمع لكن نقول كلو أقول كيف أحسب ده سمون ده توعيه سمون تو كلاميه بدي خلي كل سلطان يعني وين أتنالينا دلوقتي ناخذ ناخذ حتى نبورو كلامي لهم ترتقون يوم بخلي أنا عندنا صبها أدينني أنا في مدرسة زيكو رايح هذا مش الله كان متكررات تشتت النجار كلين تسمين بوزك بدلاي دلوا نجاري وإلى حسبكم جمر يعني استخاف الدولة اللي كلفها بيخلي تراقب اللي كان يركع خمسة كم تخون خلاص خمسة أبغى يكرر بيخلي أنا جي أقول تون السبات كم جت شهر برفع نموتو نايبوتك فاتك اليوم ماليا ناتنا جيركا أصوبها اليوم بوزع مهرياتها رجعت مكان مدرسة نقول له نجارات تبليخات تنقع ليها تنزين شدرين تايمي كذا حسب تايم بفاير جبان فلذي يا أنت قبعة دنيا بطعمي بالجرني بطعمي قرار الدلهور تحاوغ الدلهور عجايش كبكة البرد مطو ونا نبال يتدري كوينو نوصل لنا ليه كنتنا عنه أمناي تقرأي ፖለቲካ ቃልታ ከምደ ያቱ በለጥ ይኻድ ነጩ ተዘራሪ ማን የማይና ናይ ትግራይ ምሽታው ጉዳይ ብዙ አይ አኛ ምሳሌ ينوم او تردين حجي ناي محل اي سمع انت تملكتي اي سمع عندكم دلوس سمعت خوينو حدا بولني مالت تليفون يزارب زلو او كلير ديو كلير ايكونا بزي قدس ግን ሶነት سمعوا لكم توسنه انا زبل تي زربا ወልቃይት እየይልኳዩ ወልቃይት አባት መሆኑ አወራር ደመቀ ዘውዱ
أودني دحن أول ወልቃይት ኣብ ትሕቲ ደመቀ ዘውዱ ምዃኑ ትፈልጥ ኢኻ ደመቀ ዘውዱ ማለት ኣብይ ኣሕመድ ምዃኑ ትፈልጥ ኢኻ ኦህዴድ ምዃኑ ትፈልጥ ኢኻ ስለዚ ወልቃይት ናይ ወልቃይት ተወካለት ኢልካ ትፅውዕ ኢኻ ናይ ዓድዋ ኣክሱም ሽረ ራያ ናልካ እውን ክትፅውዕ ኢኻ ኣብኡ መድረክ ክኸውን ተሎ ንምንታይ ጥንቃቐ ዘይገበርኩም ሕጂ እንታይ እዩ እዚ ደሊበሬትሊ እዚ ናይ መንግስቲ ኤርትራ ቅዋም እዩ ምዕራብ ትግራይ ሲ كم نايم حراجير يزرع معراب تجري من قوة من قصة إرتراسي معراب تجريسي نايتجري لو علاوي جزءات مخانو عفلت أيه من مالتيو زبل بزحت نتانة تواهي بو عينو شو تزاري من أنا مسخة عبية ساتيو عبية نجار كم سخيلي لك أي شعوب تانجر تابيدهم سوسد عمن قصة نركاب نتسنى من قد يتسنى كابل وقت لازم كاني حنا جوزي هذا لها نوقعنا إلى كامبر نجار كم خمس خيل مالس تقاس حكم زخون سوي كان تسب سوي أشكي قاديو تعمدرخ تتقيم الله تقول عبزي قدس كم حدا بهر ويدا ما كم حدا خلل قصيركا قال نعم أنا مدرخ والكايثية اللي سلزار بكا نسا تبلش القال لي إذا من أنا أوكي ثانيا أنا كان هذا نجار زينا قوامنا يمنع تيرا يريدوا حتى أنتظر ما هي زبرت ولا عبيت لك هذا ولا صورة الفن نقول ما هي زبرت دخلني مدرسة هو تقول له وما يتوقف كعدو يكلمنا بتقول له نحن نقول دلنا من زبرت أنا حدا وأهلنا حدا ونيجيهم أو أنا حدا بقول له تدرني تقوم تعرفوا دلهم ثم تيجيرنا إرتاح تيجيرنا إرتاح يقولون ده قبيل الحمد لله زبل إرتاح ونقول له ستالين أنا إذا بسيط غيره إلنا قلنا إحنا النيجاتيف أريون يعني وعلي نعمل حاسيو ناي لمداو زار أربعي وإلى شلون دولو النزيان كأريو علني يعني بديخاني جبت حقيقة هذا نجرت هذا المخصصاني ما أب جارت يبني نعاين سلام أول فئة نترفقوا نجرت المخصصانين إحنا فبريو هنا مسنا والقطوط هنا إلو تلازمني الجلب هان إلوني وديع أنا دما المدرسة طيبة أبتدي يكون في لهم حدا معدر يوم له عاوز نايت تبريان له يوم تطمطقون نبغى صوته إلى حسيب أنبار فمحرنيا غزارب مخانو أبتدي تدربوا ردي كام ساي مغيرو زمطلو مغنيات جدا هذين خون درلو تو أبتدي ردي كام إدي تبغى سكنان المدرسة هذا ابن هذا لنا حنت أنا كلير قبل الكاب بزح نجاق الله هنا تاتو مسألة لا يا جيجا نحن حلفان غينا هذا كلير قبل الكاب والقايت مالت أب تحت وراري تزلو جزءات تقرأ أيو أهودير زم حدرو دمك أزودو زم حدرو أبي حمد زم حدرو أيو كأول قايت تفناقيلهم أو سودان زلو تجارو يخم هوست كيركم أو كسلا خيدهم فوق تبتين زول لزبي أو زول تتقرأ مالت أو زلو كم معرف تقرأ تفناقيل زخدم بر كم مقالة خاب عدوى تفناقيل زلو السودان زلو كأول قايت بهذا معرف تقرأ زبال ساعتهم والقايت رو إحنا معرف تقرأ نقوله كأو تفناقيل زخدم تقرأ زلو في تيم أفتي مدري أو زيد ما كأول قايت يمسك مالت زي تفناقيل تبع الجزءات تبع الجزء بهاي مودعته من مخانو شعوب كما يجروا زي تردأكم والقايت أي أنا كأول قايت توكل مسألة كاس أول قايت تستقرأي زبال فناقيلهم قتيلهم أسديدهم وخم زلوا كما يجركم كونسيدر زي جبركم ويتحطوا أكلير غير بحث نقرأك أبتا الجيش فاين أبتا مدرخ ذات الله دلنا كونسيدر سنجبرات تبندي أخذ مدرخ يدلك هذا اللي عندهم وتر بجمع أخت عندهم وتر لهم والقايت جمبر والكايت تكني أنا تعطوا كله نزبط أساس منيرو عاتب بيه بالضبط كان الناس يتزارب الثاني أبدأ بمتى قام قازاري بكا أول أبدأ بمتى زاري بكا ها أبدأ بتقني زاري بكا أب مدرخ بحارنيا كما يكون هذا الإمام حسن جاد زارب أنت لو سمير الثاني وإذا
كنت قال ويريد كفر قال لي هو فدور هنا من الله الدنيا بتريوني الدنيا شو نجرني بيتا زينا أنا في فريق فريقي يقول ما تقول يا تلوبيرني بيتا تنقص ما بوتا تنقص نتورك يقرارص نتورك خامس نشته تنقص نشته اوكي نشته يلا صبا يكون انا يقرارص لكن ያው ናይ መወዳእታ ሓቶ ክገብራ ንሽተ ክሊር ክገብራ ጌጋ እንተ ኮይኑ ታሕሚ ኮን ሓባኻ ሰሚና حرا يقصر سمعنا الله هو قصر هذا اوكي عندي ثالث عندي تعاي بتغرينيا تزاري بني عم مدرخ مديره بمحرنيا تزاري اللي دايما دايلود غبرو ነገር እንዲحمير ኮይኑ ترديخاني يجا نايتسب مرما عطو مدرخ بتاشطاي مدرما اسقالين نجرك يا عم جمرتا እንዲحر جيجا اشي ኮይኑ ናተይ ናትና خمسدام نزيد اللي قريتها حاطلو اللي شجر له አይኮነን አይቆልጦኔ አይፈልጠንኒው አጣ መድረኽ ይተላልኒ በትግርኛ ተላልኒ አም መድረኽ ምትሰበ አማርኛ ተታሪ ግርማ አብክን ህዝብ ማይክሮፎን መንጢልካ ናውረት ከብድን ዲኻየርካ ተብሎካ አይኮነን አትተል አኩልን ሶቱን እስላማት ፎልታይ ኻስታኔ እንደዚህ ማይት 7 ኪሎ ሜትር ተጓዒዘ ኸይደሲ نزي خبراسي تاريخ كيدن يمشي معنا I'm not stupid ربيخان انت يسرع عنه عادشي فلتي نزي كيلومتر تعمل مخصري عطريف عباس اول سيد كبسبا يخلينيو فقال نجر اعطرت المحسبة موستاني خرد غربني خرد دور الله غربني ترديك عمت هنا وقوم ثمانية درجة حسنتي أنا ستالين. أكها. يقول الفرح وهذا شغله اللي كان عين أمريكا. زينا طال سوينا في العلمان بسرعة أنا يكون عندي. زاسر. خطوة ثانية حتى فاضي كل ذلنا نسلي هو. نفاوليكنا explain قبل لنا أول. بايمبر أنا سقط زاربنا لنا نفاوليكنا explain قبل لنا أمبر. حوي نعم مدرب غافر الدكتور لو الثاني هو إذا أنت تقول أنا دعوة تقول كله إذا ما هذا جام دلنا مثلا طلعت سجيرة ترى خوز رأسي أمزي أبغى أنت دقيق خصوصا مقصدين كريم قاعد حسب ما لسه حسب ورد على برزي أمو أمزي أخذ على زي أستيك خصني لي أنا هذا تبع مدرك صعب أكيد هو تردك ثانك يو بقى هو نحن ودينا يا نص اكسبلين مقاري له ثانك يو هو صبو اب صمدو 34 اول عرم ما خاز حاونا يقولوا خالو از كومنت يقولوا خالو كومنت يقولوا خالو alright أراويل أجي بروح مشاك thank you alright نيتورك ያው ጽሬት አይኖረን አጋጣሚ ተዝነበረ ቦታ አወል አጋጣሚ መስለኒ አይስማعني يسمع عنده ጽሬት ይብሉ እንትወለለኹም ያው እንደምን ይልካ ያው ቁም ነገር ዓብይ ቁም ነገር ይልና ኢና ስልክ እቲናዮ ናይ አወልሞ أنا شو اعتذاري من ناي كمزه شكعو داغاش كعبو ማለት ንሕና ኣነ ወልከ ታዕየሉ ኣነ ንህዝቢ ኢልና ኢና ደጊምናዮ ህዚ ንህዝቢ እምበር ውሽጢ ተዛሪብና ኣለና ገና ከምዚ ኢሎም ምስ ነገሩኒ ታ ቪድዮ ገና ኣብ ዝኾነ ፌስቡክ ሎሚ ብዙሕ ሰብ ሼር ገይርዋ ሎም ማዓንቲ ግን ናይ ቀዳሚ ሰብ ሓደ ሰብ ሼር ገይርዋ ከም ገሌላ ቫይራል ትኸይድ እምበር ብቀዳም ዝነበረስ ሎሚ ከይዱ ሰብ ክከፋፈላ ይኽእል ቀዳም እያ ተለጢፋ ብዙሕ ሰብ ሓደ ፌስቡክ ለጢፍ ወሬ እየ ታያዚ አይለ ደውለሉ አጋጣሚ ተሰናይ መንገድ ለኹ ተሰናይ መስዓታኹ ቀሪበ ለኹ ደውለልካ አየ ለነሽዑ ተዛሪብና ኢና ግን ክሊር ክግበር ዝግበኦ እዩ እዚ ቀይሕ መስመር ናይ ትግራይ ቀይሕ መስመር ካብኡ ድማ ኣብዚ አጋጣሚ ኮይኑ ብኣወል ዝስራሕ
بهدمون أو هدمونا تي في سراح نايتمدو قداي قوام منجس إرترا ونيو منجس إرترا قمنا تقرأ يخونه أب تقرأ سجم يلا هذا ما خلاص كوميتي أنا تمدو يدلني يبلغ تقرأ نعمل تفلق نسخات وطي حمان أنا ما خلاص كوميتي ده هو تمدو يجلكات طريقة بايزو يفتح أخي بايزارو ونبر قبل زلوا ساعات فلدي يعني حدث في أكتيفيستي دي تسمع فتاري الزبل سجم تمدو هيدق في يبلغ سجم يقول أبير تراجن لمدة كونه